السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر خیریت نال ہوسن۔ جی الحمدللہ، میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ جی جناب، سب دوستاں نوں میرے طرفوں سلام ہو ڳیا۔ جی بھائی جان، جلدی جلدی میرے دوست احباب جلدی جلدی کریں، میرے چینل نوں سبسکرائب کریں، بڑی بڑی مہربانی ہوسی جناب، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ تے جناب جلدی جلدی کریں، میرے چینل نوں لائک اور شیئر اور فالو کیتا کرو۔ انشاءاللہ چلدے ہیں اپݨے ویڈیو دی جناب ولاگ دی ٹاپک تے۔ انشاءاللہ اڄ دا جیڑھا موسم ہے ساݙے کول چار بڑا زبردست تے بڑا ہی وی آئی پی موسم بݨ ڳئے، کیونکہ اڄ تساں ݙسیندے کہ پچھلے ݙینھ وچ کل اس ٹائم ایݙی اندھیری چلی ہے میرے کول، کیونکہ ٹٻیاں بالکل اتاں چاڑھ ڳئی ہے کہ چیک کر سڳدے ہو۔ بڑی پوزیشن جیڑھی ہے بڑی خوبصورت نظر آندی پئی ہوسی انشاءاللہ۔ اے چیک کر سڳدے ہو کہ میرے پچھوں جیڑھے ویہدے پئے ہو، بڑا وی آئی پی موسم ہے تے بدل بالکل الحمدللہ اڄ بالکل میرے کول بدل چھا چکا ہے۔ کلہوکا بدل ہائی، بلکہ بارش کوئی نہیں آئی۔ اڄ امید کریندے ہیں کہ اللہ سائیں کوئی رحم دا کرم دی ہک بارش ݙیسی۔ سارے جیڑھے جناب ٹٻے پئے ہن، او بحال ہوسن۔ اس توں علاوہ کہ تسی ویہدے پئے ہو، کیونکہ ساݙے کول اندھیری چڑھ رہی ہے تے بارش کوئی نہیں آ رہی۔ بارش دی ہک یار وجہ ہے، کیونکہ بارش نہیں آ رہی تو اللہ دے ہک نظام ہے، بارش آسی انشاءاللہ رونقاں لڳ ویسن۔ ہݨ تو ہر شے کیا آہدے ہیں کہ ویران ہوئی پئی ہے، تھل ویران ہو ڳیا ہے۔ اللہ کریسی تے سوہݨا پیر کریسی، مولا علی کریسی تے رنگ ہی رنگ ہوسن۔ تے انشاءاللہ مولا علی نوں ڄاݨݨ والے دعا کیتی کرو تے انشاءاللہ بارش آسی، ساݙا موسم بڑا، ساݙا بھی فصل اچھی ہوویسی۔ ساݙی خواہش ہوندی ہے کہ بارش آوے یار، مزے۔ تے اڄ کل مزے تاں ہن کینی اڳلے۔ تے تسی ویہدے پئے پچھاں ٹٻے نظر آندے پئن تے اپݨا گھر ہے تے ٻاہر ہے تے عیاشی تے کوئی نہیں، تے بس ویڈیو بݨا رہے ہیں۔ اللہ خیر کرے، ولاگ بݨا رہے ہیں۔ انشاءاللہ میں ویندا پیاں ہݨ وݙے ٹٻے تے، او وی کھیساں۔ اس توں بعد جناب پچھوں کھجیاں تے ویہدے پئے ہوسو، اکثر طور تے کھجیاں نظر آندیاں ہوسن، میریاں اپݨی کھجیاں نے۔ تے ویڈیو میں ماشاءاللہ بڑی زبردست نال بݨینداں بھائی جان۔ پچھوں ویہدے پئے ہن کیونکہ کھگل وغیرہ ککر کھڑوتے ہن، ککراں توں بعد ہٹ کے ملک تہاݙی جناب ویساں بڑے وݙے ٹٻے تے اچھے تے اتھے خوبصورت نظارے ہوسن۔ پچھوں میرے بدل ہی بدل ہے۔ بھائی جان، تہاݙی بڑی مہربانی ہوسی، سانوں سپورٹ کیتی کرو، اچھے اچھے کمنٹ کیتے کرو، اور جیڑھے دوست احباب ہن ساݙے ڄاݨݨ پہچاݨݨ والے، انہاں نوں تاں پتہ ہے کہ میرا ناں مشتاق حسین ہے جناب۔ تے جیڑھے بھائی جان نہیں پہچاݨ رہے یا انہاں نہیں پتہ کہ ایڈریس پتہ کتھوں دا ہے، تے جیڑھے بھائی جان پہچاݨ رہے ہیں یا پتہ ہے انہاں نوں، تاں میں بالکل ایزیلی انہاں نوں پتہ ہے، کیونکہ یہ فلانی جگہ کا بندہ ہے اور فلانا دا ناں ہے تے فلانی وستی چ رہندا ہے۔ تے انشاءاللہ اللہ کرم کریسی تے ملاقات ہوسی سب دوستاں نال میری۔ تے ماشاءاللہ ہݨ میں چلدا ہی پیاں تے اڳلاں ٹٻے تے جا رہے ہاں۔ تے اس توں بعد تہانوں وکھیساں ککر، ککراں توں بعد موسم جیڑھا ہے، اللہ سائیں دے کول دعا منگسوں کہ موسم بڑا اچھا ہے۔ اللہ میرا دعا ہے قبول کر لیویں تے بارش اڄ مہربانی کریں، بارش ݙیویں۔ تے جیڑھے ویڈیو ویکھن او وی دعا کریں اور لائک اور کمنٹ ضرور کریں۔ انشاءاللہ جیڑھی ککراں دی صورت حال ہے، انہیر ایݙا مونجھ کیتا ساݙے ککراں، کیونکہ اڳے تاں شودے ساوے ہرے بھرے ہن تے ہݨ بالکل ساݙے کول جیڑھے ککر ہن، تسی آپ ویہدے پئے ہوسو بھائی، ہݨ تے انہاں دے پتر وی ڈھہہ ڳئے، بالکل پتر ڈھہہ چکے ہیں، کیونکہ ہنیر آئے بڑا زبردست، ہر شے فنا فنیلا کر ڳئے۔ تے اس توں بعد انشاءاللہ اللہ خیر کریسی۔ ساݙے چینل نوں سبسکرائب کیتا کرو، ملک مشتاق حسین ولاگ نوں، تے انشاءاللہ بڑے بڑے اچے اچے ٹٻے ݙکھساں ہے۔ تے اس توں بعد وزٹ کریسوں کیویں دا موسم ہے اور کیا صورت حال ہے۔ جڑی بوٹی دا خاتمہ ہو ڳئے تے ہݨ تہانوں وکھیساں بدل، بدل ایسے طریقے نال چڑھیا آندا ہے، کیونکہ گھڑ بالکل جیڑھی کالی سیاہ نظر آندی پئی ہے، اے بالکل گھڑ ہے۔ اس توں بعد موسم دی صورت اے ہے کہ اللہ سائیں راتیں بارش ݙے ݙیوے، کل اس لے ݙے ݙیوے، نہ ݙیوے، او تاں رب دی کائنات نوں پتہ ہے، سانوں تاں کوئی پتہ نہیں۔ جو اگر بارش آ ڳئی تے انشاءاللہ کل ویڈیو جیڑھی بارش دے لحاظ نال بݨیساں تے انشاءاللہ مندری جیڑھی لئی ہے نویں، اڄ جیڑھی مندری پائی کھڑوتاں جناب، اے جناب نویں مندری مار لے آئے اڄ۔ تے انشاءاللہ کمنٹ دے وچ تساں ویکھݨی ہے کہ مندری چیک کر کے بتاوݨی ہے تے مندری اچھی ہے یا غلط ہے۔ اے چاندی دی مندری ہے اوریجنل، انشاءاللہ نگ وغیرہ ایہدے تے پیو ہے۔ ایݙی مہانگی کوئی نہیں آئی یار، سستی جھلی کہ مندری۔ میں آکھیا یار مندری پا لیواں تے وت ولاگ بݨیسوں۔ اے تاں ہتھ خالی ہے، تساں نظر آندے پئے، ݙوجھی دفعہ مندری پائی کھڑوتاں۔ اللہ خیر کریسی، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ تے ماشاءاللہ تہانوں نئی فصلاں دے بارے، نئی تیاریاں دے بارے انشاءاللہ آغاز کریسوں۔ کوئی بھانی وغیرہ کریسوں، اڳے ہو ڳئی، کچھ رہ ڳئی، جس جگہ پر کھڑوتاں اتھے کوئی نہیں ہوئی۔ تھوڑے دن یا کل یا پرسوں ایدا مکمل طور تے بھنائی کراوݨی ہے۔ ایدا کجھ جیڑھے ختم ہو ڳئے، اللہ سائیں بارش ݙیندا پئے، چار پنج ݙینہاں توں بعد نالی پھریندے پئے، نالی دا طریقہ کار پھرݨ دا ݙسیسوں۔ اس توں بعد اچھے اچھا کوئی بی پساں ہے، اس توں بعد جناب کیا یاد آئی، کوئی ہور چیز وی آ ڳئی ہے یار، میں ہݨ ذہن تے تھوڑی جی شکار ہویا کھڑوتے، اودے یار نہیں سمجھ نہیں آ رہی۔ تے انشاءاللہ ہݨ تہاݙے کول اساں اجازت لیساں ہیں۔ انشاءاللہ جیڑھی نئی ویڈیو ہوسی اودے اتے مشغول و مقبول ہیں جناب ہوریں دوستاں احباباں دے۔ تے بھائی جان بہرحال سپورٹ کر رہے ہو، میں تساں نہیں کر رہے، تساں میں یار تھوڑی سبسکرائبر میرے کم ہیں، واچ ٹائم اکا زیرو پر کھڑا ہے اور اتنا ہو ہی نہیں رہیا۔ 5 توں 7 سیکنڈ بندے ویڈیو ویکھدن، بس سکپ کر کے چلے جاندن۔ یار ایویں بکواس ہے، کوئی بکواس نہیں، اوریجنل ڳل ہے۔ تے اوریجنل دوستاں احباباں نال ساݙی ملاقات ہوسی انشاءاللہ۔ میں اجازت دیو، ویڈیو لمبی نہیں کرنی۔ Thank you very much. اللہ تمہیں خوش رکھے، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ ماشاءاللہ، جزاک اللہ۔